قاری محمد اعجاز رضوی صاحب اور قبلہ قاری محمد اظہر حسین رضوی صاحب اور تمام علماء کوں میں مبارکباد پیش کرینداں کہ اے پاک محفل حضور دی بارگاہ دے اندر قبول تھی ڳئی ہے۔ تساں لوگ سرکار دی ایں محفل دے اندر آئے ٻیٹھے وے، قبلہ حاجی صاحب ہوری نے ایں محفل دا انتظام، قبلہ قاری صاحب ہوری نے انتظام اہتمام کیتے، انہیں بعد اچ کیتے، ایں محفل دی منظوری محمد دے مدینے وچوں پہلے ملی ہے۔ اور تساں لوگ ٹر کے آئے وے سرکار دی محفل دے اندر۔ حضور دی محفل دے اندر ہر بندہ نہیں آندا۔ حضور دی محفل دے اندر او بندہ آندے جیکوں زہرا دا بابا خدا آپ کانڈھا عطا فرما چھوڑے۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ ماشاءاللہ ٻولیندے ٻیٹھو، سرکار دی محفل اچ ہر بندہ ہی نہیں ٻولیندا۔ اتھ او بندہ ٻولیندے جیندا ٻولݨ عرشاں تے خدا کوں چنڳا لڳے تے مدینے دے اندر مصطفیٰ کوں چنڳا لڳے۔ ہݨ تساں تھکے ٻیٹھے وے، اساں وی سفر کر تے ایسے، جے تہاݙا ذوق ہووے تے میں اپݨی حاضری پیش کراں چا۔ ول ہک نہیں ٹھردے کجھ سبحان اللہ۔ جنہیں کوں اللہ نے ہتھ ݙتے ہن، ہتھ بلند کر ݙے کجھ سبحان اللہ۔ الحمد لله، الحمد لله الذي من علينا إذ جعلنا من أمة حبيبه المصطفى. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العظيم. آ عربیا، ایں محفل وچوں کہ تیݙی عاشق تانگھ تنگھیندے پن، اے سیج بݨا تے اکھیاں دی، تیݙی راہ وچ یار وچھیندے پن۔ آ عربیا، ایں محفل وچ کہ تیݙی عاشق تانگھ تنگھیندے پن، اے سیج بݨا تے اکھیاں دی، تیݙی راہ وچ یار وچھیندے پن۔ تے ہݨ محفل پاک کوں رنگ لڳاݨے، اڄ اے آثار ݙسیندے پن۔ توں احمد آ کے ݙیکھ تاں سہی، کیویں پاک میلاد منیندے پن۔ سبحان اللہ۔ ایݙوں شمس طلوع تھئے آمنہ دا، ایݙوں روم دے کنگرے ڈھلدے ڳئے، تے موسم باغ کھجوریں دے، ایݙوں پھپھڑے آئے اوݙوں پھلدے ڳئے۔ ایݙوں ہتھ محبوب دے اٹھدے آئے، اوݙوں ظلم دے بادل ٹلدے ڳئے۔ ایندے خوشتر قدم زمین تے آئے، کائنات دے نقش بدلدے ڳئے۔ کہیں پچھیا عید دے چن کولوں، کہیں تیکوں وی عید کرئی اے۔ چن آکھیا میݙی زندگی وچ ہک عید دی رات وی آئی اے۔ جݙاں ملک عرب دی دھرتی تے ہک سوہݨے انگل گھلئی اے، اوں انگل دے پاک اشارے تے میں ترٹ کے عید منائی اے۔ آیا رب دا یار ہے دھرتی تے، پیا کوہ دا قلعہ ہلدا ہا، تک تک تے چہرہ عربی دا، پیا ہر کوئی دین چ رلدا ہا۔ ہن ݙیکھ کے او خوش نہیں تھئی اے، رحمت دے پاک خزانے چوں کل مالا مال خدائی تھئی اے۔ ہے یا کائنا؟ ڳئی کالی رات کریم جو آئے، اوندے کرم دے نال چنڳائی تھئی اے۔ محبوب کوں جھولی پیساں ول، پر نور حلیمہ تائی تھئی اے۔ اچھا، میرے برادر مکرم، مولا حسین دا ذکر کریندے پئے ہاں۔ تے میرا دل پیا کریندے موضوع توں ہٹ کے تھوڑا جیہا لحظہ مولا حسین دا ذکر کراں چا۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر۔ کیا بات ہے، سبحان اللہ۔ چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اور نسبت، توجہ ہے سارے، نسبت تیری قرآن سے ہے ناطقِ قرآن تو۔ حسین دی نسبت قرآن نال، قرآن دی نسبت حسین۔ نسبت تیری قرآن سے ہے ناطقِ قرآن تو، چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ جو بولو تو سبحان اللہ۔ سئیاں، جیڑھا ہݨ سبحان اللہ اچا آکھے، اوکوں اڄ رات اپݨے یار محمد دا دیدار نصیب ہو۔ اور سجدے میں آقا کے اور اوپر کو چڑھنا آپ کا۔ اللہ تعالیٰ عمران بھائی دی عمر وچ برکت عطا فرماوے، آکھو چا آمین۔ اور سجدے میں آقا کے اور اوپر کو چڑھنا آپ کا، پھر مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے۔ مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ اور حضرت معصوم کا وہ تیر کھانا گود میں، اور حضرت عباس کا نحر پر بازو کٹانا یاد ہے۔ حضرات محترم، جند جیویں انشاءاللہ، جند جیویں، اللہ عزت بخشی۔ سب توں پہلے میں اپݨی جماعت اہل سنت دا عقیدہ بیان کراں۔ سبحان اللہ۔ میݙے آقا دا فرمان ہے، اللہ تعالیٰ نے میں محمد دے روضے دے، توجہ ہے سارے دی، میں محمد دے روضے دے دروازے تے ہک فرشتے دی ڈیوٹی لئی ہے، اور اللہ تعالیٰ نے اوں فرشتے کوں اتنا علم عطا کیتے، اتنی قوت عطا کیتی ہے، اتنی سماعت عطا کیتی ہے۔ فرمایا، کائنات دے کہیں کونے توں لکھاں کروڑاں دی تعداد دے، ٻولو تو سہی یار، لوگ درود و سلام دے نذرانے پیش کرن۔ اللہ تعالیٰ نے اوں فرشتے کوں اتنا علم عطا کیتے، او فرشتہ سارے دا درود سݨدا وی ہے، سارے دی شکل وی پہچاݨ گھندے تے سارے دے ابے دا ناں وی پہچاݨ گھندے۔ ڳالھ دا وزن کرݨے۔ فرشتہ رسول اللہ دے در تے چوکیدار، جب اللہ تعالیٰ نے ہک فرشتے کوں اتنا علم عطا کیتے، سارے دا درود سݨ وی سڳدے، سارے دی شکل پہچاݨ وی گھندے، سارے دے ابے دا ناں وی پہچاݨ گھندے۔ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے ہک فرشتے کوں، رسول اللہ دے در دے چوکیدار کوں اتنا علم عطا کیتے، ول سوچو آمنہ دے لال کوں کتنا علم عطا کیتا۔ اللہ دے پاک پیغمبر سیدنا سلیمان نبی، قرآن دے اندر آپ دا واقعہ موجود ہے۔ آپ دا تخت 3.5 میل دی دوری تے اݙے اݙدا ویندے۔ زمین دے اتے ودن قبیلہ، ہک قبیلے باقی قبیلے دی سردار ݙوجھے قبیلے کوں، توجہ ہے سارے دی یار، ݙوجھے قبیلے کوں پئی آکھے، اڑی قبیلیاں، اپݨے پلی دے اندر، کھݙی دے اندر چھپ ونڄو، سلیمان نبی دا لشکر پیا آندے۔ آپ نے اتھائیں کر قبیلی دی آواز سݨ وی گھدے تے قبیلی کوں پہچاݨ وی گھدے۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، سیدنا سلیمان نبی میݙے آقا دے مقتدی ہے، کیونکہ معراج والی رات حضور دے پچھوں آپ نماز ادا پئے کریندے ہن۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، آپ نے 3.5 میل دی دوری تے قبیلی دی آواز سݨ وی گھدا، قبیلی کوں پہچاݨ وی گھدا۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے ہک رسول اللہ دے مقتدی کوں اتنا علم عطا کیتے، ول سوچو اپݨے یار محمد کوں کتنا علم عطا کیتے۔ آپ نے قبیلی کوں چاتے، ہتھ تے ٻلھائے، فرمایا، وݙیاں ڳالھیں کریندیں؟ آہدی، سوہݨا، وݙیاں ڳالھیں کیویں نہ کراں؟ اللہ نے جو تخت میکوں عطا کیتے، ایہو جیہا تخت رب نے کائنات دے اندر کہیں ݙوجھے انسان کوں نہیں عطا کیتا۔ میں تہاݙے کول پچھداں، قبیلی کوں بندہ چاوے، ہتھ تے ٻلھاوے، کن نال لاوے، اوکوں سمجھ آسی کیا آہدی پئی ہے؟ اے تخت تاں رب صرف اپݨے پیارے کوں عطا کر چھوڑے۔ آہدی، سوہݨا، میں اینجھیاں ڳالھیں کیویں نہ کراں؟ اللہ نے میکوں تخت جو ایہو جیہا ݙتے۔ فرمایا، میݙے تخت کوں ݙٹھئی، ہیرے تے جواہرات لڳے ہوئے، تیݙا تخت میݙے تخت کنوں اعلیٰ ہے۔ آہدی، ہاں سوہݨا۔ فرمایا، او کیویں؟ آہدی، سوہݨا، میں منیندی ہاں تہاݙے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے، میݙا تخت اس ٹائم ہے تے اللہ دے نبی دا ہتھ پاک ہے۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، سیدنا سلیمان نبی نے قبیلی دی آواز سݨ وی گھدا، قبیلی کوں پہچاݨ وی گھدا، گفتگو سماعت فرمائی۔ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے ہک رسول اللہ دے مقتدی کوں اتنا علم عطا کیتے، ول میݙی جماعت اہل سنت دا عقیدہ ہے، میݙے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے ساݙی ایں محفل کوں ݙیکھ وی سڳدن، جے اساں پکاروں سرکار ساݙی مدد وی فرما سڳدن۔ سرکار ڳن معراج تے، حضور فرمیندن، قبلہ قاری صاحب فرمیندے پئے ہن، معراج دا ذکر کریندے پئے ہن۔ حضور سواری تے سوار تھئن۔ میݙے آقا دی جیڑھے ویلے سواری ٹری ہے، موسیٰ علیہ السلام دی قبر دے اتوں گزری ہے۔ سرکار فرمیندن، میں ݙٹھے موسیٰ علیہ السلام قبر دے وچ نماز ادا پئے کریندے ہن۔ ڳالھ دا وزن کرݨے، میݙا نبی کتھاں ہے؟ دنیا دے اندر۔ موسیٰ علیہ السلام کتھے ہن؟ قبر دے اندر۔ جیڑھا نبی عالم دنیا دے اندر رہ کے قبر دے اندر ݙیکھ سڳدے، ول میݙی جماعت اہل سنت دا عقیدہ ہے، او نبی اپݨے روضے دے اندر رہ کے کائنات دا ذرہ ذرہ ݙیکھ سڳدے۔ امام حسن پاک تے ہک صحابی رسول ٻیٹھن کٹھے، کھجور دا درخت ہے۔ سخاوت امام حسن پاک کتاب ہے، اندر بات موجود کھڑی ہے۔ حسن پاک کول سوال کریندن صحابی رسول، اے حسن پاک، اے جیڑھا کھجور دا درخت کھڑے، اتے نہیں ݙٹھا، اتے نہیں ݙیکھݨا، اے ݙساؤ اتے پنڈوں کتنا لڳیاں کھڑے؟ آپ نے اتے نہیں ݙٹھا، فرمایا 24424۔ اعلان کر ݙتے، پٹھوں تریہو کھاوݨے کائنی، ڳݨیے نے، جیڑھے ویلے ڳݨیے نے، نہ ہک گھٹ تھئی ہے، نہ ہک ودھ تھئی ہے۔ آکھے نے حسن پاک بچا کیا ہے؟ فرمایا ساݙے حکم دے نال تے مردہ وی جے آکھ ݙے تاں جی ویندے، ساݙے در ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھا تے پی ویندے۔ ساݙی خاطر خلد پرین وچوں جبریل وی جوڑے سی ویندے۔ ساݙی سفر زبان رسول دی ہے، جیویں آکھ ݙے اوویں تھی ویندے۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے رسول اللہ دے نواسے حسن پاک کوں اتنا علم عطا کیتے، تے ول حسن پاک دے نانے محمد کوں کتنا علم عطا کیتا ہے؟ تھکے تے کائنی ٻیٹھے؟ اور سینے تے زور لا تے آکھو سبحان اللہ۔ جیڑھا ہݨ سبحان اللہ اچا آکھے، اونکوں اڄ رات اپݨے یار محمد دا دیدار نصیب فرما چا۔ اونکوں محشر وچ رب رولے نہ، جیڑھا تھیوے صدقے کھولے نہ، کیڑھے کم دی ظفر زبان ہے او جیڑھی یار دے ناں تے ٻولے نہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ جیڑھے حالی تک نیوے ٻولے، اللہ نے زبان ݙتی، ہتھ بلند کر تے آکھو سبحان اللہ۔ کیونکہ سئیں نال ہے ناتا کم ہوسے، اے پیار دا کھاتا کم ہوسے۔ ݙینہہ محشر احمد ݙیکھ گھنی، تیݙے ہتھ دا چاتا کم ہوسے۔ میں جیڑھی آیت پڑھی ہے، اللہ دے پاک پیغمبر سیدنا آدم پاک علیہ السلام، آپ اللہ دے پاک پیغمبر، آپ روئے زمین دے اُتے تشریف گھن کے آئے۔ آپ دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ حضرت ابراہیم پاک علیہ السلام، آپ اللہ دے پاک پیغمبر ہیں، آپ تشریف گھن کے آئے۔ آپ دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے پیغمبر تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے رسول تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جیڑھے ویلے وارا ہے آمنہ دے لال دا، جیڑھے ویلے وارا ہے والضحیٰ دے چہرے والے دا، جیڑھے ویلے وارا ہے واللیل دیاں زلفاں والے دا، جیڑھے ویلے وارا ہے حامیم تے، توجہ ہے یار، جیڑھے ویلے وارا ہے حامیم تے کنڈلاں والے دا، جیڑھے ویلے وارا ہے الم نشرح دے سینے والے دا، جیڑھے ویلے وارا ہے مرکز کائنات دا، جیڑھے ویلے وارا ہے محور کائنات دا، جیڑھے ویلے وارا ہے جان کائنات دا، جیڑھے ویلے وارا ہے جان جہان کائنات دا، جیڑھے ویلے وارا ہے منبع فیوض و برکات دا، جیڑھے ویلے وارا ہے حضور احمد مجتبیٰ دا، جیڑھے ویلے وارا ہے امام الانبیاء، ٻولو تے سہی یار، جیڑھے ویلے وارا ہے امام الانبیاء دا، جیڑھے ویلے وارا ہے سلطان الانبیاء دا، جیڑھے ویلے وارا ہے حبیب کبریا دا، رب نے قرآن نازل کر ݙتے، فرمایا والعصر، محبوبا میکوں تیݙے سوہݨے زمانے دی قسم ہے۔ ہر انسان آہدے میں کامیاب ہاں۔ اللہ نے کہیں کوں ہک وگھا عطا کیتے تے آہدے میں کامیاب ہاں، ݙو وگھے عطا کیتے تے آہدے میں کامیاب ہاں، وقت دا ایم پی اے تے آہدے میں کامیاب ہاں، وقت دا وزیر اعظم ہے تے آہدے میں کامیاب ہاں، وقت دا صدر ہے تے آہدے میں کامیاب ہاں۔ اور میں اور تساں مل کے اللہ دے قرآن کول پچھدے ہیں، اے اللہ دا قرآن، توں ݙسا کامیاب کون ہے؟ ان الانسان لفی خسر، انسان گھاٹے دے اندر ہے۔ اے آیت نازل تھئی، میݙے آقا دے اکھیں وچوں ہنج دا قطرہ زمین تے ڈھٹھا۔ اللہ فرمایا، جبرائیل۔ جی رب جلیل۔ سدرت دیاں بلندیاں چھوڑ ݙے۔ مولا کیا کراں؟ ہنج دا قطرہ زمین تے نہ ڈھاہݨ ݙے، اپݨے پرے دے اُتے اٹھا۔ جبرائیل نے ہنج دا قطرہ پرے دے اُتے اٹھایا، اس طرح آکھاں چا، جبرائیل دے پر میݙے آقا دے اکھیں دے ہنجوں دے بوسے گھنݨ پئے ڳئے۔ جبرائیل ہتھ جوڑ کے عرض کرن، سوہݨا خیر ہے، پریشان ہے؟ جبرائیل، اے آیت نازل تھئی، اگر انسان گھاٹے دے اندر ہے، زمین کیوں بݨائی ڳئی؟ اگر انسان خسارے دے اندر ہے، آسمان کیوں بݨایا ڳیا؟ اگر انسان گھاٹے دے اندر ہے، میں محمد کوں دنیا تے کیوں بھیجا ڳیا؟ جبرائیل ہتھ جوڑ کے عرض کرن، سوہݨا پریشان نہ تھیوو۔ اللہ فرمیندا پئے، الا الذین آمنوا، سوائے انہاں لوکاں دے جیڑھے ایمان والے ہن۔ تہاݙا ذوق میاں سلامت رکھے۔ ایمان دا لفظ آ ڳیا۔ ایمان کیڑھی چیز دا ناں ہے؟ ایمان کوئی ساؤنڈ سپیکر دا ناں ہے؟ ایمان کوئی پتھر دی چاٹی دا ناں ہے؟ زمین تے وکھے دا ناں ہے؟ علامہ سعد الدین تفتزانی شرح عقائد دے اندر لکھدن، جو کجھ میݙے آقا گھن کے آئن، اوندی تبلیغ فرمائی ہے، کائنات والے کوں ݙسائے، ہیکوں من گھنݨا، ایندی تصدیق کر گھنݨا، ہیکوں ایمان آہدن۔ صرف ایمان والے نہ، وعملوا الصالحات، جنہاں نے سوہݨے عمل کیتے۔ قرآن دی تلاوت کرݨ اے سوہݨا عمل ہے، حج ادا کرݨ سوہݨا عمل ہے، زکوٰۃ ادا کرݨ سوہݨا عمل ہے۔ توجہ ہے سارے دی؟ انہاں سوہݨے عملیں دے وچوں ہک ٻیا سوہݨا عمل ہے، او کیڑھا عمل ہے؟ فرمایا، حضور دے نال محبت دا عمل ہے۔ حضور دے نال پیار دا عمل ہے، عشق دا عمل ہے۔ اچھا، حضور دے نال پیار کر ڳئے تے نبی پاک دے صحابہ کر ڳئے۔ ایسا پیار کیتے صحابہ نے، حضور دی محبت دے اندر صحابہ نے اپݨے گردناں کٹوا چھوڑے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام، انہیں دا ذکر تساں سݨیا ہوسی۔ یوسف نبی دی محبت دے اندر جیڑھے ویلے زلیخا تھئی گرفت تے مصر دے عورتیں مارے طعنہ، زلیخا یوسف نبی دی محبت دے اندر توں گرفت تھی ڳئی۔ انہیں جیڑھے ویلے مارے طعنہ، زلیخا کھل پوے۔ کہیں پچھے، زلیخا، تیکوں تاں مریندن طعنہ، توں کھلدی کیوں ہیں؟ فرمایا، کھلدی ایں وجہ توں ہاں، انہاں نے میݙے یوسف دا جلوہ جو نہیں ݙٹھا۔ میݙا یوسف سوہݨا کتنا ہے، انہاں کوں علم کائنی۔ یوسف ایݙے ہتھ ٻدھی کھڑیاں، غلطی تسلیم کرے، توجہ ہے سارے دی۔ اچا ٻولو چا، سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی تھیندے اللہ پاک ہے۔ اللہ فرمیندے، میکوں پاک آکھو تے بھاویں نہ آکھو، میں پاک ہاں۔ اس بات دا اقرار کرو کہ میں پاک ہاں، تاں ہی میں پاک ہاں۔ اس بات دا اقرار نہ کرو کہ میں پاک ہاں، تاں ہی میں پاک ہاں۔ مولا، انہیں تیݙے بندے تیکوں پاک جو آکھے، انہیں کوں فائدہ کیا ملیا؟ اللہ فرمیندے، فرشتو، گواہ تھی ونڄو، انہیں میݙے بندے میکوں پاک آکھے، میں رب انہیں کوں انہاں دے گناہ توں پاک کر چھوڑے۔ یوسف ہتھ ٻدھی کھڑیاں، غلطی منیندیاں۔ سہیلیاں مریندن طعنے، انہیں کوں دعوت پئی کریندیاں۔ جیڑھے ویلے سہیلیاں آ ونڄن، انہیں دے ہتھ دے اندر سیب تے چھریاں ݙیساں، تیکوں کمرے توں ٻاہروں سݙیساں، ٻاہروں تشریف گھن آویں، چہرے توں پردہ لہاویں، میݙیاں سہیلیاں ݙیکھ گھنن، جیندے پچھوں مر مٹیاں، میݙا یوسف سوہݨا کتنا ہے پیا۔ سہیلیاں آ ڳئن، ہتھ دے اندر سیب تے چھریاں تھما ݙتن، اݙوں یوسف نبی کوں آواز ݙتی۔ اللہ دے پاک پیغمبر سیدنا یوسف نبی، انہاں کوں آپ نے آواز ݙتی، اے میݙا مٹھا یوسف آ، کمرے توں ٻاہر تشریف گھن آ۔ اللہ دے پاک پیغمبر سیدنا یوسف نبی کمرے توں جیڑھے ویلے ٻاہر تشریف گھن آئن، چہرے توں پردہ لہائن، اللہ دا قرآن ٻول پئے، فلما رأینہ أکبرنہ وقطعن أیدیہن۔ جیڑھے ویلے یوسف پاک دا جلوہ ݙیہدن، اپݨے ہتھ کٹ ٻاہندن۔ اے کون یوسف ہے؟ آہدے لکھ یوسف حسن حسین بݨئی، میݙے سئیں دے حسن توں ودھ کائے نہیں۔ لکھ یوسف حسن دا ماݨ کرے، میݙے سئیں دے حسن دا ادھ کائے نہیں۔ او جیڑھا سئیں دے حسن دا منکر ہے، اوکوں ڄاݨ آدم دی جد کائے نہیں۔ بس مکدی ڳالھ آزاد مکاؤں، میݙے سئیں دے حسن دی حد کائے نہیں۔ اللہ دے پاک پیغمبر سیدنا یوسف نبی، اے کون یوسف نبی ہن؟ نبی پاک علیہ السلام دے آپ مقتدی ہن، کیونکہ معراج والی رات سیدنا یوسف پاک حضور دے پچھوں نماز ادا پئے کریندے ہن۔ میں تاں جے یوسف نے حضور دا جلوہ ݙٹھا ہوسے، اپݨے منہ دے اندر انگلی پا کھڑا ہوسے، آہدے میرا جیندی رات اقصیٰ وچ او بݨ جڑدے یوسف آ ٻیٹھے، کنگھی ݙے کے ونگوریاں زلفاں نوں اکھ کجل دی دھار وی پا ٻیٹھے۔ اوں سمجھے آیا مصر ٻیٹھاں، ہن مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ لجپال ظفر جݙاں اقصیٰ آئے، منہ یوسف انگلی پا ٻیٹھے۔ ٹھر پیا ہوئے، ݙوہیں ہتھ بلند کردا کوئی ݙسو۔ یوسف نبی کوں اللہ نے حسن عطا کیتے۔ یوسف نبی دے حسن کوں ݙیکھ کے مصر دیاں عورتیں کٹوائن اپݨے ہتھ، پر اللہ نے اپݨے یار کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوکیں نے اپݨیاں گردناں کٹوا چھوڑیاں۔ بخاری شریف دے اندر بات موجود ہے، جیڑھے ویلے حضرت خبیب کوں گرفتار کیتے کافریں، تے آکھے نا، خبیب، حضور دیاں کلماں چھوڑ ݙے، ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر۔ توجہ ہے سارے؟ اے خبیب، حضور دیاں کلماں چھوڑ ݙے، ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ آپ دے اکھیں چوں نیر جاری تھی ڳن۔ آہدن، وے خبیب، روندا کیڑھی وجہ توں پئیں؟ تیکوں موت دی دھمکی ݙتی ہے، موت دے ݙر کنوں پیا روندئیں؟ فرمایا، نہ نہ، تساں ناں بھلا ڳئے۔ ول کیوں پیا روندئیں؟ فرمایا، روندا ایں وجہ توں پیاں، میݙے کریم رب نے میکوں ہک جان عطا کیتی ہے۔ میں چاہندا اے ہم، سوہݨا رب میکوں ہزار جاناں عطا کرے ہا، ول یار محمد دے ناں تے منگدا ونڄے ہا، میں حضور دے ناں تے گردناں کٹویندا ونڄاں ہا۔ آہدن، وے خبیب، سئیں دا ݙٹھا کیا ہے؟ کلمہ نہیں پیا چھڑیندا۔ فرمایا، چن توڑی پہنچݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ ہے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ گھندے، انگلی توں کڈھاوݨ ٻئی ڳالھ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ چن توڑی پہنچݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ ہے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ گھندے، انگلی توں کڈھاوݨ ٻئی ڳالھ۔ او سجھ چڑھدا چڑھدا لہہ ویندے، اوندی گرد ولاوݨ ٻئی ڳالھ۔ انسان تاں کلمہ پڑھ گھندن، پتھراں کوں پڑھاوݨ ٻئی ڳالھ۔ ادے ہر سائنس دے تیز طیارے توں سورج دی ٹور زیادہ ہے۔ ایندا پندھ ہے مشرق مغرب تئیں، کر گھن پا غور زیادہ ہے۔ ایہ سورج پچھلے پہرے آئے، او جیندی تپش دا شور زیادہ ہے۔ من ظفر حضور دی انگلی دا کائنات چ زور زیادہ ہے۔ عمران بھائی، میرا دل کرے تو مظفر گڑھ گھدی۔ اللہ حضور دے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ۔ زندہ باد۔ زندہ باد۔ قبولیت دی گھڑی ہے، دلی دعا ہے، اللہ تعالیٰ عمران صاحب دے ساؤنڈ وچ انہاں دی عمر وچ برکت عطا فرماوے۔ اور قبلہ حاجی صاحب دی عمر وچ برکت عطا فرماوے۔ تساں سارے دی عمر وچ برکت عطا فرماوے۔ میرے مٹھے مٹھے علماء ٻیٹھے، اللہ انہاں دی عمر وچ برکت عطا فرماوے۔ خبیب کلمہ نہیں چھڑیندا، فرمائے کہنا۔ اچھا، ول تیار تھی ونڄ، تیکوں سولی تے چڑھیندے پیوں۔ آپ کھل پئے۔ وے خبیبا، پہلے تاں روندا پیا ہاویں، ہݨ مسکراندا کیڑھی وجہ توں پئیں؟ فرمایا، مسکراندا ایں وجہ توں پیاں، جیندی خاطر تساں میکوں مارا پئے ݙیندے وے، او تیکوں نہیں ݙیہدے ٻیٹھے۔ جیڑھے مدنی محمد دی خاطر میں پیا مارا کھاندا، میݙا مدنی لجپال رب دی ݙتی ہوئی طاقت نال مدینے دے اندر ٻہہ کے میکوں ݙیہدا ہی ٻیٹھے، تاں ٹھردا ہی ٻیٹھے۔ آہدے رب اپݨے یار کوں آپ پڑھائے۔ فکر اعلیٰ حضرت ٻول پئے۔ آپ نے جیڑھا جواب ݙتے خبیب بن عدی نے، کیا فرمائے کہ سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، پڑھیے، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا نبی۔ پڑھیے، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی۔ ملکِ کونین میں انبیاء تاجدار، ملکِ کونین میں انبیاء تاجدار، ملکِ کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی۔ پڑھیے، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ۔ ہاں، ٹھر پیا تے بلند کر دے کوئی سبحان اللہ۔ سبحان اللہ۔ آج یوسف بھی ان کی غلامی میں ہے۔ آج یوسف بھی ان کی غلامی میں ہے۔ آج یوسف بھی ان کی غلامی میں ہے۔ توجہ، تو نے دیکھا زلیخا ہمارا نبی، تو نے دیکھا زلیخا ہمارا نبی۔ پڑھیے، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی۔ جبرائیل امین رہ گئے راہ میں۔ حضور فرمایا، جبریل اڳوں تے ڄل۔ جبرائیل امین رہ گئے راہ میں، جبرائیل امین رہ گئے راہ میں، جبرائیل امین رہ گئے راہ میں۔ توجہ، عرشِ اعظم پر پہنچا ہمارا نبی، عرشِ اعظم پر پہنچا ہمارا نبی۔ پڑھیے، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی۔ اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ کلمہ نہیں چھڑیندا، فرمایا کائنا چھڑیساں۔ ول تیار تھی ونڄ، تیکوں سولی تے چڑھیندے پیوں۔ کوئی آخری خواہش ہووی تے ݙسا۔ فرمایا، ہاں، آخری خواہش ہے، میکوں نماز ادا کرݨ ݙیو۔ اے ہے نبی پاک دا غلام، تلواراں چاتی کھڑن، رب دی نماز قضا نہیں پیا کریندا۔ دکانے تے ٻیٹھے سے، اذان ملی ہے، 5 منٹ فرصت نہیں ملی۔ اے ہے رسول اللہ دا غلام، ہک اے ہے رسول دا غلام، ٻیا حسین ہا جئیں سر سجدے دے اندر کٹوائے۔ ٹھیک ہے، نماز ادا کر ڳئے، جلدی جلدی نماز ادا کیتی، سلام پھیریا، خبیب تیری زندگی دی آخری نماز ہے، کوئی سجدہ لمبا کریں ہا، رکوع لمبا کریں ہا۔ فرمایا دل تاں کریندا ہا، پر لمبا ایں وجہ توں کائنی کیتا، میں کہ متاں تساں موذی سمجھو، محمد دا غلام موت دے ݙر کنوں سجدہ لمبا کر ڳیا۔ اچھا، ٻی کوئی آخری خواہش ہووی تے ݙسا۔ جی ہے، سولی تے پئے چڑھیندو، میݙا ایہو چہرہ تاں محمد دے مدینے دی طرف کرو چا۔ لیکن مدینے والے دے ناں تے تیکوں ذبح پئے کریندوں، سولی تے پئے چڑھیندوں، چہرہ مدینے دی طرف کیوں ہے کروں؟ فرمایا، چہرہ جیڑھی طرف کریندو کر ݙیو، میرا دل تاں محمد دے مدینے دی طرف ہے۔ معلوم تھیا یوسف دے حسن کوں ݙیکھ کے مصر دیاں عورتیں اپݨے ہتھ کٹوائن، پر اللہ نے اپݨے یار کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگاں نے اپݨے گردناں کٹوا چھوڑے۔ اللہ اے پاک محفل اپݨی سوہݨی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ مدنی دا صدقہ سدا دل وی شاد ہو، مدنی دا صدقہ سدا دل وی شاد، ساݙے گھر میلاد، ساݙے گھر میلاد، او مدنی دا صدقہ سدا دل وی شاد، ساݙے گھر میلاد، ساݙے گھر میلاد، او مدنی دا صدقہ۔ میلاد سی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اساں دل ٹھریسوں، ڳلیاں سجیسوں تے خوشیاں کریسوں۔ او مدنی دا صدقہ۔ کیا بات ہے۔ میری حاضری اپݨی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ جے ہاں ٹھریا ہووے تے حق ویکھ میری ہتھ بلند کر ݙے، سبحان اللہ۔ آخری ہک نعرہ سݨاؤ چا، مظفر گڑھ تک ساݙا ہاں ایویں ٹھردا ونڄے۔ نعرۂ تکبیر۔ سارے، سارے گنگیاں کوں معافی ہے، جنہاں کوں اللہ نے زبان ݙتی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ صرف 3 منٹ دی حاضری میرے عزیز مظفر گڑھ توں میرے نال ٹر کے آئے۔ اے حاضری پیش کریسن تمام دوست احباب، رسول اللہ دا مہمان سمجھ کے انہاں دی خدمت چا کرائے۔ اللہ دی رضا دی خاطر انشاءاللہ تہاݙے واسطے دعا کریسن، رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی راضی تھی پوسی۔ آ درود ویلھے جو شادی ہے سرکار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ درود ویلھے جو شادی ہے سرکار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ آیا محمد تے قرآن آیا، آیا محمد تے قرآن آیا، شب رات آئی رمضان آیا، شب رات آئی رمضان آیا، آیا مدنی تے موسم بہار، آیا مدنی تے موسم بہار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ درود ویلھے جو شادی سرکار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ حوا تے مریم بݨ دائیاں آیاں، صلی اللہ دیاں ویلاں پایاں، صلی اللہ دیاں ویلاں پایاں۔ ݙیکھو آسیہ تے جندڑیاں پئی وار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ قاسم کوں مدنی سئیں در تے سݙا، قاسم کوں مدنی سئیں در تے سݙاوو، روضہ اپݨا چا ݙکھلاوو، روضہ اپݨا چا ݙکھلاوو، تانگھ رات ݙینہاں راہندی ہے دیدار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ درود ویلھے جو شادی سرکار دی، اڄ آمد مدینے والے یار دی۔